بسم اللہ الرحمن الرحیم۔ من شمئے کستر عاشق رحیم۔ مرچی مئے گوما ہمراہداری کنگا ایں واجہ بلوچی زبان ءِ کوہنیں شاعرے واجہ مام جان کوہی۔ واجہ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں باز باز منت وار تی واجہ، تو وتی گران قدریں وہدا چہ وہد کشت، تو مارا وہد دات۔ واجہ مارا، مئے اولی جست گوں تو اشیں کہ ترا، تئی نام مام جان ایں، ترا کوہی چی ءِ واسطہ گوشاں؟ کوہی ءَ تو چون مشہور بوتے؟ باز وشیں، ماشاءاللہ، تو منی نام ءِ جست ءَ۔ منا اے واسطہ کوہی گوشاں کہ مئے میتگ ءِ توکا ما سے چار مام جان بوتگیں۔ تو اے وجہ چہ ہر یک ءَ یک وتی پجاری بی۔ جی، جی۔ اور مئے دراصل مئے وتی ہما بنکی بنجاہ کستیں کوہ و زامران بوتا کہ اودا مئے کماشانی ہما بنزے و علاقہ بوتا۔ تو اے وجہ چہ منا کستیں سنگتاں شروعاتا کوہی، کوہی ءِ نام سرا ہمے کوہی من پنام کسے کنگ بو۔ باز منت تئی مارا سرپدی دیگ ءِ واسطہ۔ او دومی جست واجہ مئے اے وڑا ایں کہ تئی تعلیمی قابلیت تو چنچکا تک ونتگ؟ ما واجہ دراصل یک ٹیچرے بوتگ، اسکول ٹیچرے، من نوں چیز وقت ایں کہ منی چمانی معذوری چہ من ریٹائر کتا۔ جی۔ کار بوجا۔ ما وتی ٹیچر ءِ دوران ءَ کسے ما بی اے، بی ایڈ کتا، بی ایڈ یوسف کتا کہ ما وتی ہما وانگی ما صلاحیت ءَ دیما برت بکنیں تاکہ ما دیما وتی محکمہ ءِ توکا ترقی ءُ پروموشن بوت بکن۔ منی بدبختی کہ میں درمیان ءَ کس من چم نہ گیم بوتا۔ اور ما وتی کسے ما چا وتی وھد ءُ پاس ءَ پیسر وترا نوکری ءَ چہ وترا ریٹائر۔ دست بوج کو دیا۔ صحیح، صحیح۔ واجہ شاعری شما کجام سن ءَ بندات کتا؟ شاعری وھد کستی منی ہما دورا کہ منی بچپنی ءُ کسانی ءِ دور بوتا، با 85 ءَ، 86 ءَ تک ما وھداں کہ ما ہر وقت ماشاءاللہ شاعرانی مجلس دیوان نشتگیں۔ تو آ شعر ونتگ، ما گوش داشتا، مارا شوق پیدا بوتا کہ ما ہم شعر بلکھیں۔ زیادہ کجام شاعر بوتا کہ ترا دوست بوتا، تو آئی چہ اثر زرتا؟ ادا وتی حلقہ و میتگاں ما نظر آباد ءَ، ادا واجہ ابراہیم داد بوتا، عارف قریش بوتا، یک دوریا گل محمد وفا بوتا۔ من دوستیں شاعر چیزے وھدا بعد ما کسے مندا تک 7-8 سال بوتگاں، اودا منی سنگت بوتگاں، چیزے کریم ثنا و دگہ نثار یوسف و دگہ سنگتے بوتا۔ مقبول مہر ہمچرا وفات بوت۔ زیادہ ما بیگاہ نشتگیں نو کسے آں کرا شعر ونتگ ما گوش داشتا و ہما دوران ما کسان کسانیں لکیں لکیں کسے و غزل لکھتا۔ آئی ءَ چہ پد کہ ما ادا میٹرک ءَ کہ وتی ما فارغ بوتیں پہ کوئٹہ وانگ ءِ دیمروی ءِ واسطہ۔ اودا ہاسٹل ءَ کہ ما رہائش کتا، اودا مئے بلائیں بلائیں شاعر کسے بوتگ، کودا علی بوتا، منیر مومن بوتا، اور یونس ارمان بوتا، اور قاضی صاحب بوتا، کہ اودا چیز وھدا مئے سالے تک مئے مہمان بوتا۔ آئی بی ایڈ ءِ خاطر اتکا۔ اکثر کسے شپ کہ بوتا، جمعہ شپ بوتا، چھٹی شپ بوتا، ما آنی کمرہ، مئے گو ہما منیر مومن صاحب ءِ کمرہ دیم پہ دیم بوتگا۔ من کمرہ نشتگیں تو ہر وقت کسے قاضی صاحب ءِ کسے کچہری بوتا، گوں شعر ونتا، تو ما شعر گوش داشتا، ما ہم گونڈے گونڈے شعر لکھتاں، پیش داشتا، گوں آہاں کسے مارا دلبڈی داتا۔ یعنی ادرو 86 ءِ کسے گپ۔ ہما دور ءَ چہ۔ شاعر باز شریں شریں شاعرانی صحبت ترا است۔ آئی چہ علاوہ سر، مچین نثر ءِ نیمگا، آزمانک ءِ نیمگا ہم کمو باز کوشش کتا؟ جی، نثر آزمانک ءِ کسے منی شوق بوتا، بلے ما وتی منی شعر کسے ما داتگاں، کتاب چاں ما آتک بلوچی ءَ اتکا۔ سے چار شعر اتکگ، ما آزمانک کسے نہ داتا۔ ما لکھتا کسے دہکان و کسے زمیندار ءِ بارہ ما آزمانکے لکھتا۔ کسے اوکی نیمگ بستا۔ یا کہ دگہ یکے آزمانکے بوتا کہ من زندان و آئیگا نہیں، ایشی بارہ ما لکھتا۔ پر ما سے چار آزمانک ہم لکھتا، باز ہم نہ لکھتا، سے چار آزمانک ہم لکھتا۔ واجہ زمان، زمان۔ زمان۔ آزمانک ءِ نام زمان۔ زمان تو جی، ملک زمان با۔ جی، جی۔ تو ہم دو سے اچھی ہم راستہ میں ذہن کو۔ اچھا، اے ادب بو ایشی اچھی ابید میوزک ءِ نیمگا ہم شما مطلب حب ءُ واہگ بوتگ؟ جی ہو، میوزک ءِ کسے یک بازیں دراجیں وھدے ءَ تک ما مئے نظر آباد ءَ مئے یک میوزیکل کلب بوتا، مہر کلب، واجہ استاد خورشید برکت ءِ کسے سرکردگی اش بوتا۔ و ما تقریباً دیر تک گوں اے کلب ءَ مئے نند و گند بوتگ، ہر وقت اے کلب ءَ ہر وقت میوزیکل پروگرام بوتگ، شریں شریں گشندہ ہم اتکگ، اودا ہر وقت آوانی ہم دیوان تھی، استاد عبدالستار اتکگ ہر وقت، اے عارف صاحب اتکا، باز شاعر اتکا، آسمی کسی ہمیں کلب تقریباً پیداوار ہے اور مناج مختار بوتا، باز کسے بازیں وت واجہ کدی گشتا؟ وت؟ جی نا، آ کسے مارا کسے ما ہچبر کسے چے سوت نہ گوشتا کہ چے مارا چے وشیں گٹ چے مارا اللہ تعالی نصیب نہ کتا۔ بلے مارا گوشدارگ ءِ سک شوق بوتا، ہر وقت کدی۔ واجہ ہمیں گپانی درمیان من خیال یک جستے من کتگا کہ کجام شاعراں چہ تو مطلب زیادہ اثر زرتگ و متاثر بوتگ تو قلم چست کتا، تو من خیال اے من جست جواب نہ دات۔ جی، ما چونی ءَ منی شروعات ءَ منا عابد ابراہیم صاحب ءِ غزل سک دوست بوتگ۔ عابد ابراہیم۔ جی، ابراہیم عابد۔ ابراہیم عابد، جی۔ ابراہیم عابد۔ ہر وقت ءَ کسے وا کسانی ءَ ما مراد بخش چکسری ءِ کسے گانا گوشداشتگ سوت، و یا زیادہ کسے ابراہیم عابد ءِ کسے غزل گوشتگ، مطلب سک، سک وش بوتگ۔ تو زیادہ ابراہیم عابد صاحب ءِ و کسے پدا قاضی مبارک صاحب ءِ شعر من سک وش بوتگ۔ اور مئے گل محمد وفا صاحب ءِ شاید چہ ما اثر زرتا اور کسے ما خواہش بجتا کہ شاید بلے۔ واجہ فلمی دنیا ءِ نیمگا فلمانی توکا ہم شما وتی قسمت چکاستا؟ جی ہو، ما شما کوشش کتا؟ صحیح۔ دوست کسے ما بس اے ما جی ہو، مارا اے یک دورے شوق ہم بوتا با فلمی دنیا ہم، بلوچی فلم کار کتا، تقریباً چار پنچ فلم ما جوڑ کتا۔ اے فلم ءِ ڈرامہ نگاری ءَ مارا چہ طالبی دور ءَ شوق بوتا۔ ما زمانگاں کہ کوئٹہ ما وانگ ءَ بوتیں۔ تو مئے کرا قاضی صاحب مئے بوتا، اسلم مہمان بوتا، اودا وتی بی ایڈ ءِ دوران ءَ۔ تو آئی ءَ ریڈیو پاکستان ءَ ہر وقت ءَ آ شتا، نیوز کستے ءَ ٹرانسفر کتا، نیوز چہ اسلام آباد اتکا، انگریزی ءَ پدا بلوچی ٹرانسفر کتا، بیگاہ ٹیم ءَ شتا، تو ہر وقت ریڈیو اسٹیشن ءَ گاڑی اتکے رندا، ما بار بار قاضی صاحب ءَ برتا گوں مارا، اودا منصور راز بوتا۔ او محمد خان نمجان دازنی۔ بس اودا ہر وقت کسے ما اشکر ریڈیو سے اودا یہ ڈرامہ کسے ما بلوچی با آڈیو شوٹ بوگا بوتگا کسے ما اسکرین نہ بوتگا، صرف آڈیو بوتگا۔ آڈیو بوتگا۔ تو ما وقت نشتی ہیں ڈرامہ نی گو کچھ من قصہ گوش داشتگا مارا یہ چیزیں دل تو خوب ہوا بوتا۔ اور وقت یہ پروڈیوسر بوتا، روز بس صابر صاحب بوتا، مارا وقت یہ دعوت داتا شما طالب ہے، ما بیا ایتا شما ریڈیو سے ما شما ٹکر دی، شما کار دی، شما کسے کار بکنے، شما واسطہ معاشی مدد دی ہم دی۔ تو ہر وقت کسے مانی ڈرامہ گوش داشتگا۔ مئے دل تو کم شوق و واہ پیدا بوتا کہ وتی بلوچی زبان ءِ خدمت ءِ ڈرامہ واقعہ جوڑ کنگ یا کہ فلم جوڑ کنگ۔ تو یک رندے منا قصہ واقعہ ما یاد ہے کہ ما شتگی ڈرامہ چلگا نا، ثنا بلوچ کہ مرچاں والے لیڈر ہے، یہ والا لیڈر۔ جی، عبدال مینگل ہے۔ جی ہاں۔ یہ ڈرامہ چلگا ہے کہ یک بے روزگاری متعلقہ کہ یک لوگ توکا یک سربراہ مردمے بی، کسے بے روزگاری کار نہ کرو تاری تو کہ تو گوزا صاحب کو بیا شسی تا شوٹی بوگا شما بچارتی۔ تو شمارا شوق پیدا کنی، شما ہم کسی ما شمارا آئندہ واسطہ چیزا شما حصہ بحث تو بکنے۔ گڑا ما، مارا بھی کمرے تو شوٹ چلگا نا، تو با کسے مار بچک کے پتری کمرہ تو دروازہ آواز کا تہا پتری۔ تو جنین نشتہ، آ گوشی کہ اے اسکرین ءَ بوگا تھا یا اے بھی آڈیو ہے؟ نا، آڈیو۔ Audio, audio. با دروازے آواز جی، جی، جی۔ تو آ گوشی کہ نواب صاحب تو کجا ہے؟ صبح درکائے، روے، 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 شو بیگاہ کسے سلام علیک، کسے اچو تو نواب وڑا تو چنڈی چلنڈانے پیدا کے کسے کارے روزگارے سے روچے چوک کم شم تو گپا چی مارا کندگ۔ جی، جی۔ تو گڑا مارا گوزر صاحب کو کہ شما کسے انج واسطہ نہ دیکھ شما کہ کندے پر میں شوٹ چند خراب بی۔ جی، شما آواز ریکارڈ بن۔ منی مقصد سے کہ نہیں، ما ہر وقت ہما دورانا ما بھی کی چیز دیستگا، میں دل تو حب و واہگ پیدا بوتا کہ ما ہم کسے ڈرامہ جوڑ بکنیں یا فلم بنائیں۔ تو ہمیں دورانا میں علاقے توکا فضل حیات اتکگا باہرنا، چیچ اتکگا۔ گڑا آ کرا من نند و گندا چی مشورہ بوت کہ ما شا فلمے جوڑ کنیں۔ اے ہمیشہ دنیا منا یاد میں اولی فلم آ، مسعود صابر صاحب کسے میں یک کیمرائی کسے زرتگا، نثار دوست کرا، رات لوٹاتگا۔ گڑا ہمیں فلم شروعات ما بنائیں، چو ٹکر ٹکر حساب بنائیں۔ چاہے چہ پد ما یہ کہ بے فلم کے مارکیٹ ءَ کیا سک باز فلم کسے۔ اے فلم تو واجہ تئی وتی رول است؟ جی ہاں، میں دو سے رول است، ڈاکٹر جی رول است، لالچی ڈاکٹر، اور دگہ کسے وا، گانا ہی کسے ما کسے مکران لیڈی کو لڑائی نہیں کسے چے، بازیں چے رول ما ادا کرتے۔ تو مھلوک ءَ باز پسند کو، باز مارا داد دات، گڑا ما شہ چہ پاد پر ڈگار فلم، پدا کاروان، بازیں گڑا ما پھر سلسلہ میں جاری ہو۔ جی۔ اچھا، واجہ، آ وھدا کہ شمے وھد بوتا، شمے ورنائی بوتا، آ ٹیم کہ شما وانگا بوتگے، طالب علم بوتگے، مئے ہند ءُ دمگاں ہما ٹیم ءَ ادبی سرگرمی محکم تر بوتگاں، شرتر بوتگاں یا انوکیں وھدا تو چے گندگئے؟ جی سر، ما، مئے آ دورا ہم کسے ادبی سرگرمی ہم کرتگ۔ انو دورا تو باز یک جدید دورے کسے، مطلب نوکی یک رنگے ہم پیدا کتا۔ انو سوشل میڈیا دور ہیں۔ جی، جی۔ پیسرا تو انو یک گلی بوتا یا کہ تو دیوانے کتا کسے تبا گلے تو با رپورٹ جوڑ کتا یا شعری کسے تو بوتا تو راتا کوئٹہ کسے ماتا کیا۔ آ تو انتظار کتا ماہ دو ماہ بعد تر رستہ کپتا۔ انو دورا تو کسے تو شعرے لکھے تو فوراً کسے سوشل میڈیا یا کہ گشندہ ہی گانا ہی گوشی یا فوراً کسے سوشل میڈیا کسے نشر بی، فوراً کسے تو دنیا دیما کسے۔ تو مطلب کہ سوشل میڈیا بلوچی زبان واسطہ نعمت ہے۔ جی، بلائیں، بلائیں۔ کسے مطلب باز کسے ہما انقلابی دور یک کنے بلوچی دور ہے کسے۔ تو نوجوانانی کسے شاعری، نوجوان گشندہ مطلب باز کسے۔ نہ، واجہ، آ چیز صحیح ہے، آ چیز ہست ہے، واقعی یک مزنیں نعمت ہے سوشل میڈیا شکل ءَ انوگیں مئے وڑیں پد منتگیں راجے ءَ رستہ کہ ما صحب ءَ وتی تخلیقی نبشتہ کنیں، بیگاہ ما سوشل میڈیا دیں۔ بلے تخلیقی مطلب شیں ساچشتی بود انوگیں نوجوانانی توکا کجام حد تک ہستیں؟ اول تک شمئے وھد بوتا تو ماشاءاللہ وشیں وشیں نام گرگا ئے، وتی گل محمد وفا ایں، بشیر بیدار ایں۔ انوگیں نوجوانانی توکا تو اے وڑیں چیز گندگا ئے کہ باندا روچ اے انچو محکمیں وڑے ءَ دیما کایاں؟ اچھا، آ دوران ءَ یک چیزے تو پک گندگ کہ آ وقت ءَ یک کسے شعرے لکھتا یا گوشتا، آئی ءِ تہا ترا کسے ما بنیادی ما اوریجنل ءِ بوئی ترا گندگ اتکا، یا کہ آئی ءَ کجام چیزے کہ منظر ایر کتا، وتی سرزمین ءِ یا وتی کسے دگہ چیزے۔ انوگیں دور ءَ زیادہ تر من نوجوان کسے، خیر، چیزے وشیں شعر ہستاں دیما کاں کہ مرچی بارے تو مثلاً منیر مومن ءَ بوانے یا کہ کسے خالق ارمان ءَ بوانے، ماشاءاللہ تو شنت شعر دگہ تو تئی وت جانے کسے فٹ پاٹ کرنا چیز کوشش ہے۔ بلے اکثر نوجوان تو میں عشق و عاشقی و کسے چی شاعری عاشقی شے کنا۔ آ دور موشا شاعر کسے کسے تو دلچسپتر بھی تو کن تو من لگا دے شر کسے ما جذبہ و جوش ہم پیدا ہوئے۔ انوگیں وقت مطلب تعداد زیادہ ہے، لیکن ہما تعداد زیادہ ہے، تعداد زیادہ ہے۔ بلے تو زیادہ شوقیہ ہے، شاعر زیادہ۔ شوقیہ زیادہ، شاعری کسے شوقیہ والا بوگا ہے۔ آ دورانا انسان ما جوش و جذبہ ہی کسے شاعری۔ دل تو کما یک نوزی پیدا۔ پدا آ وہدا کہ ہمے ماہ ءِ سرا، دو ماہ ءِ سرا وہدے یک شعرے چاپ بوتا، آئی ءِ وشی اوں دگہ یک لذتے بوتا، انوگیں دوران ءَ ہوا۔ بالکل، تو آ دوران تو یک وداری بوتگ کہ باریں کدی بلوچی ماہتاک کیت یا کہ لبزانک کتاب رژن بوتا کسے غلام فاروق صاحب ءِ دیمتر جاری بوتا۔ تو ودار تے کدی کسی کتاب کیت کہ ما ایت شعر کسے ہستا ما بواناں بگنداں۔ باقاعدہ تو آئی تو چین بوتگ کہ تنی بوتگ یا کسے لاہوشی بوتگ کہ ما بلوچی شعر کسے کدی کتاب بیاں کہ ما بلوچی کتاب کسے۔ بلے انو دورا کسے ما تشان ہوا کہ سوشل میڈیا دور یک انقلابی زبان، یک انقلابی دور ہے۔ ہاں، ادا تئی کسے ہر چیز تئی ہر چیز پدر ہے۔ ہاں، تو انو بیگاہ اگر چیزے بوشے شپا تک پدر۔ جی۔ ہر چیز پدر۔ صحیح گوشے، صحیح گوشے واجہ۔ تئی واجہ ما باز باز منت وار ایں، تو مارا وہد دات، تو توجیل نظر آباد ءَ وہد دات، ما باز باز تئی منت وار ایں۔ بے شما باز منت وار کہ شما چیزے قابل سمجھے تو کس اور جست پد کو۔ وشنام بات۔ من ہم شما باز منت وار۔ وشنام بات۔ منت وار۔ سلامت۔